گدان ٹی وی ءِ تران مراگش ءِ بندات ءَ مئے پرمہریں سلاماں قبول کنیں۔ شرفمند شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ دنیا ءِ چماں دنیا گوشیت کہ کلچر ءِ پروموٹ کنگ ءِ یا کہ دیما برگ ءِ بازیں طریقہ ہستاں، بلے آنی تہ یک طریقہ، یک رہبندے ایشیں کہ کلچر ہر آؤکیں جنریشن ءِ وتی ویلیوز بنتیں اور ہر آؤکیں جنریشن وتی ویلیوزانی مطابق ءَ کلچر ءَ ناپ توپ تول کن یا کہ زوریت ءُ اون کن یا اڈاپٹ کنتیں۔ ہمے وڑا بلوچ کلچر ءَ کہ ما چاراں کہ بلوچ میوزک ءَ چاراں، ما مدام گوشتہ کہ مئے کلچر، مئے میوزک درہا پدا اپڈیٹ کنگ لوٹاں گوں آؤکیں وہدا۔ بلوچی کلچر ءِ تہا بازیں چیز کہ استاں کہ آ مروچی باندا دنیا ءِ تہا نامداراں، بلوچی دستکاری ءُ ہنراں چوش کہ بلوچی دوچ ایں، بلے آ تنیگہ سی تک انٹرنیشنل مارکیٹنگ نہ بوگ ءَ آئی سبب ءَ۔ آ تنیگہ سی تک چوشیں یک جاگہے سوشل میڈیا ءِ دوران ءَ یا کہ ایش گلوبل ولیج ءِ زمانگ ءَ کہ ما گوشاں کہ دنیا گلوبل ولیج جوڑ بوتا، بلے بلوچ ءَ تنیگہ سی آ بلوچ ءِ اے دستکاری یا کہ بلوچ ءِ ہما پیداوار کہ زمین ءِ سر بوتگ، آ تنیگہ سی انٹرنیشنل مارکیٹنگ ءَ نیاتکگاں۔ بلے مروچی ما گپ کناں بلوچی دستکاری ءِ سرا کہ واجہ حضور بخش بلوچ کہ مئے گوستگیں یک مراگشے ہم آئی کرتگ ءَ گوں کہ مروچی مئے تران مراگش ءِ مہمان ایں۔ واجہ حضور بخش ءَ بلوچی دستکاریانی سرا باز کار کرتا اور کوہنیں چیزاں بازاں اپڈیٹ کرتا۔ یک آن لائن بزنسے کہ آ بلوچستان ءِ تہا کنگا انت کہ بلوچستان ءِ تہا کجام جاگہ کسی ءَ چیزے کہ ضرورت بیت ایں کہ آ پرسے بی، چپلی بی، بلوچی پچ و پوشاکے بی، پاگے بی، یا کہ دگہ کجام چیزے کہ آرڈر کنگ لوٹیت ایں، گڑا آ آن لائن آرڈر ہم کرت کن۔ بلے ما اے سرجمیں پروگرام ءِ بارے ءَ یا کہ ہمے سرجمیں کاروبار ءِ بارے ءَ کہ آئی کرا چے چے ہستاں اور ہمے کار ءِ جند بندات چون شروع کو اور مروچی تک مردمانی رجحانات چی ایں، اے حوالے ءَ ما گپ کناں۔ مروچی کہ مئے تران مراگش ءِ مہمان واجہ حضور بخش بلوچ ءَ گوں۔ جی، دروت ءُ درہبات واجہ حضور بخش صاحب کہ شما اتکے مئے دیوان ءَ، یک برے پدا ما شمارا گدان ٹی وی ءِ تہا وش اتک گوشاں۔ سر شمس جان، باز مہربانی۔ مرچی تئی پروگرام ءِ حوالہ چہ تو مئے ٹی وی ءِ بیک گراؤنڈ گندگ ءَ، پر بیک گراؤنڈ بدل کرتا۔ یک مئے بنائینتہ، مئے یک آرٹسٹ باز جوانیں، گوہر عائشہ کینیڈا ءَ نشتہ، آئی چوناہا آئی بلوچی دوچانی سرا نوں کار کنگا، انٹرنیشنل مارکیٹ ءَ تک آئی آرت ءَ سر کرتگ بلوچی دوچاناں۔ اور اے منا آئی گفٹ کرتگ ات گدان ٹی وی ءِ واسطہ، تو آئی ما لک لک منت ءَ گراں۔ مئے ارادہ اش کہ دیمتر کہ مئے گدان ٹی وی ءِ نوکیں اسٹوڈیو کہ ما جوڑ کناں، گڑا آئی تہا الگ جدا ما کلچر ءِ وتی ایشرا ما ہمود ءَ ایر کناں، بلے مرچی ما تئی پروگرام ءِ ہاترا خاص کر آرتگ اوں۔ من ترا جست کناں کہ شما اے پروگرام ءِ کارانی بابت ءَ کہ شما کارانی چی کنگ ءَ، مخلوقاتانی رجحانات چون ایں، بلے انی یک جست ایش کہ نوکیں دور ءِ تہا انی فرض کن شما نشتگی 2023 ءِ تہا، پدا سوشل میڈیا ءِ دور ایں، نوں کلچر ءَ مخلوقات وتی اون کنگا ایں، بلے ہر یک تب گوں وہد ءَ بدل باں۔ نوکیں دور ءِ تہا، اے دور ءَ، اے زمانگ ءَ بلوچ کلچر ءِ تہا بدلی چے آتہ؟ شمس جان، باز منت واراں کہ تو وتی سیٹ اپ مارچ دے جوان کتہ، کینیڈا نشت یا دری ملکا نشت۔ تہ ما بلوچ بایدیں کہ ہر بلوچ لوگا ہمرگیں شے بنت کہ مئے کلچر ءَ ظاہر کناں۔ سوشل میڈیا دور ایں۔ چلو پیشا است اساں، درا است اساں، نی ما شہر ہم منتقل بیسیں، ما شہری شے زڑتگ انت، ایرگیں شے ما اشتو داسیں وسی ٹریڈیشنل ایں کلچر شے گا۔ در بدلاو باز آختگ انت۔ اے چہ 2023 ہم یا پیشی ہر سام تو ایشی ہم بدلاو ہمیں آختگ انت کہ ما وسی کلچر اشتو شہرانی توکا کہ آختگ انت، ما وسی ہما ٹریڈیشنل شے گار کتگ انت۔ بہرحال، پچ پوشاک مئے چہ لیڈیزاں داشتگاں، مردانی تے پاگ گار بیسہ شدا، یا پس کلاس مئے آند مارش تقریباً پلجیسہ شدا، مارش سندھیاں بڑتا گوشن کہ نی ہمانی مئے بلوچ نی بازیں تاریخ ءَ صحیح نہ انت، گوشن کہ کلا مئے است انت نہ، بازیں من گوشاں۔ اصلاً کلا د مئے گیں یا پاگ د مئے گیں، نی پاگ د مئے اڈاپٹ بیسہ دومیانی توکا شدگ انت۔ باز ہندا وسی کلچر شمشتہ شدہ۔ بعد مئے زالبول کہ استاں، دنیا ءِ ہر کونے ءَ نشتیاں، سندھ ءَ نشتیاں، یا تئی پنجاب ءَ، یا تئی ایران یا گلف ملکاں نشتیاں، تو آہاں وسی دوچ نہ شمشتگاں، آہاں دوچ وسی نیند یاد انت، دوچاں گورا کنگاں، جوڑ کنگاں۔ بلے مئے مکران ءِ دوچ باں یا گڑا افغانستان ءِ ہلمند ءَ بلوچ نندوک انت، آہانی دوچانی تہا کمیں علاقہانی مطابق فرق است انت کہ چونکہ مئے مشرقی بلوچستان ءَ کوہ سلیمان بیلٹ ہم آندا ہلکائیں دوچاں کناں، پچے کہ آندی موسم گرم ءَ کمیں ہما مطابق کناں۔ اگر تو تئی مکران بیلٹ ہم باز، من گوشاں کہ گرانیں دوچ مئے مکران بیلٹ ہم جوڑ بنت۔ یا کمے آنگو رخشان بیلٹ ہم بنت، اور آں چیا گوشنت، افغانستان ہلمند ایریا ہم ہمودا تے استاں، ہمودی دو چکرتا موسم مطابق ہمادی علاقہ سارت انت کمے، اور ہما زالبولاں چی کمے ہما ڈیزائن ہم چی گداں دوشن کہ ہما گرم بنت۔ اگر تو مئے چی مشرقی بیلٹ ہم ہمیشہ کمے ہلکا نرمیں گداں گو دوشنتی، ہما گرمیں علاقہ انت۔ علاقہ مطابق ہمیشہ استاں، زالبولاں بلے داشتگاں، ما مرداں بازی وسی کلچر گار کت شہرانی توکا آختو۔ ہو، چونا تو کلچر بچار شروع ءَ چہ بگر روچ مروچی تک تئی زالبول ءَ داشت ہمے صفت و ثنا و سورانی سرے یک گند و نند یا کلچر دوچ ایشی۔ بلے چونا یک ایشی کہ کلچر جند یا ہمے کہ چیزانی بابت ءَ یا کہ انی مخلوقات دنیا وتی اینٹیک چیز کہ استاں کہ آئی وتی دستکاریاں کہ جوڑش کن، آیاں انٹرنیشنل مارکیٹنگ کنگا ہیں، آیاں ایڈورٹائز کنگا ہیں اور آیاں مطلب دنیا کمپیٹیشن ءَ تہا آرگا ہیں۔ گوشی سر من گوں تو رندتر کمو گپ کناں، بلے انی تو وت ہمے فیلڈ ءِ تہا ئے، تو گندگا ئے، پدا بازیں سوشل میڈیا ہوں تو ان ٹچ ئے۔ تئی خیالا انو مئے راج یا مئے مخلوقات چہ وتی جند ءِ زبان و کلچر ءَ چہ چنچو دور ایں؟ سر، ایک سوشل میڈیا کا آتکا پیشا ما گوشے سیں کہ ما دیر بیانا رہو، ایسے سوشل میڈیا مئے زبان و کلچر ءَ مزنیں کردارے ادا کتا۔ ما مظلوم قوم اسیں یا محکوم قوم اسیں، لیکن ما نی گوشوں کہ مئے ورنا گل کہ وانندہ ایک مردم استاں، سندھ ءَ باں یا پنجاب ءَ باں، ہمودا خاص کر مئے زبان دگار بیسو شدگا ترا سمائیں۔ اور دومی ہمشی کہ مئے کلچر ہمودا ختم بیسو شدگا است۔ سندھ اندرا گندے کہ ما ہمے زالبولاں چی بلوچی جیگ گل دیشتگ استنت، بس ہمے قمیص ڈیزائن ءَ ہمے شے گل شروع کتگ استنت۔ بلے نی مئے بلوچ کلچر واپس بیگیں، من گوشاں کہ نی مئے گار نوی، نی البتہ مئے دنیا اندرا پورا نگا بلوچ نہ ہمانت بلوچی گداں چی کنگا انت، زالبول بنت یا سیرے بی، آروسے بی، تو مرد گل مئے پاگ بنداں یا مئے کلاہ کننت، مئے اے لٹاں زیرنت یا مئے اے واسکٹاں کننت، مشاں کہ مئے کلچر بسی راج اندر ات نگار نبی۔ کشمیر اندوخیں باید بلوچے بی سیرے کنگے، آروسے کنگے، تو ہما سی ٹریڈیشنل بلوچی دوچانی تہا وسی سیرا کنگے، تو ماشن کو مئے کلچر نی گار نبی، ای مئے واپسی کنڈ ہے۔ تو دیر ہمے کار ءِ تہا، من خیال گوستگیں تئی انٹرویو کرتگ 2 سال تقریباً، 20 سال، سالے چہ گیش انت۔ تو ہمے فیلڈ ءِ تہا، ہمے کار ءِ تہا ئے، تو وت، پچے دنیا ہر وہداں کہ ریان ءِ سسٹم ہر چیز است کہ اپڈیٹ بوان ءِ، دیما روان ءِ نا کہ تو تی ہمے کوہنیں چیزاں، تی کوہنیں کلچر ءِ، کہ تی کوہنیں میوزک ءِ، تو یا کہ تی کوہنیں ہر چیزاں کہ تو اگر لوٹے کہ زندگ بباں یا است بباں، گڑا آ گوں استیں وہدا، آؤکیں وہدا اپڈیٹ بباں۔ اگر اپڈیٹ نہ باں، گڑا بزاں آؤٹ ڈیٹڈ آں۔ گڑا ہمے مٹیریلانی چیزانی سر من گوشگاں کہ کلچرل کہ چوشیں چیز ہستاں بلوچانی تہا، شما وت چوشیں چیزے اپڈیٹ کرتا یا چیزے دیما آرتا وت؟ بالکل سر، ما اپڈیٹ کتگاں وقت اور حالات مطابق۔ گوشن کہ ما شیانی کوشش کنوں کہ کلاں اپڈیٹ کنانا بروں۔ نی ہما ٹائم کہ کمے پیشا بروت، چلو پرس زالبولانی است اساں یا جیگ است اساں، دوچ است اساں، لیکن بازیں چیز ما نوکیں اپڈیٹ کتگاں۔ نی ٹیشو باکس انت، ما آفسانی توکا یا انچیں ہوٹلانی توکا یا بلوچ بیٹھکاں یا دومی ہر کسے بھی ہمانی بیٹھکانی توکا ما ٹیشو نوکیں شے آڑتا۔ اے لٹ تو پیشا خیر است اساں، اے انچیں تو دومی بازیں دوچ گل ما آڑتگاں، پرسانی بازیں ڈیزائن آڑتگ انت۔ پرس دولا گوش کہ نئے سا پیشا یا چابی چین انت یا تسبیح آں، ٹریڈیشنلی ما شیانی کوشش کتگ کہ بلوچی، چونکہ پیشا مئے کلی اساں آف واسطہ سارت نیت فرج آتکگ انت، ہمانی آں چہ ختم بیتگ یا دومی متبادل شے آتکگ انت۔ تو ہما شے ما گار بیگاں، ہمانی اندا ما دومی کوشش کنوں کہ انی تا جسی ہمے انچی تی پدی سیڈا جسی ہیں۔ ما کوشش کنوں مئے فریم آں، بلوچی فریم آں بیاروں ہمے فوٹوانی واسطہ۔ بلے فوٹوانی واسطہ نہ انت، ہما فوٹوانی دور شد، موبائل ہر کسی پر رہا۔ ہما دومی شے کہ با ٹریڈیشنل علاقائی شے با ہما فریمانی توکا ایر بنت، بلوچی فریم بنت، بیٹھکانی توکا یا وسی لوگانی توکا جننت۔ ہمرگی نوکیں شے مئے کوشش ہے کہ مار انچی اپڈیٹ کنانا برے بلوچی کلچر حساب ہم۔ دومی شے کہ شمئے کرا انی چے استاں؟ شمئے وت ہما ایٹم شمئے کرا کہ اویلیبل آں، مخلوقات اگاں زورگ لوٹی، چے چے بنائیں تو شما کلاہ، پرس، چپل وغیرہ چے چے استاں؟ جان، ہما ٹائم ءَ ہمے انٹرویو کتگ نا 2 سال پیشا، تقریباً من آنگو ہپت یا ہشت ایٹم است اساں۔ نی اے وہدا من آنگو نئے انت تقریباً 20، 22 آئٹم استاں۔ جیولری باکس انت، لیڈیز ءِ دو سائیڈز ءِ پرس انت۔ اور چہ مردانی دی چوٹ چپل استاں، لیڈیز ءِ واسطہ استنت، زالبولانی واسطہ ہمے فریم سسٹم انت، ہمے کہ تئی پدا جسی ہیں ہمیش انت، اے واسکٹاں دو سائیڈز ءِ واسکٹ استاں۔ اے مری والی واسکٹاں، دومی مئے بلوچی یا بگٹی ڈیزائن استاں۔ کلام ہمے وڑا استنت، مئے مشرقی بلوچستان ءَ زیادہ استعمال بنت، یا بگٹی ڈیزائن مئے کلاش ٹریڈیشنل نے، گرانیں نے کلاش، تئی مکران ءِ دوچیں یا مئے مشرقی دوچیں، ہمے استنت۔ ہر وڑیں من ترا نی ایک سا اے آنچین، گوشن سرما دان ہے نا؟ سرما دان۔ اے سرما دان۔ اچھا، سرما دان ہے، ہو۔ ہاں، اید ما اے وڑا ما کوشش کنوں کہ بلوچی شیاں ما ٹریڈیشنل کنوں، ایشاں نوکیں طریقانی اندرا بیاروں۔ ہما کہ مردم جوڑ کنوکاں ہمانی دے فائدہ بی، مئے دے فائدہ بی، اور کہ ایشانی استعمال دوبارہ واپس بی، اور اے لٹ انت، اے لٹ دے نی مئے ہر اندا یک ایک آروس بی، چہ ورنائے ات ہما اے لٹ زیری، پاگے بندی، یک باسکٹے کنندیت، گڑ مان کہ ایک اصل بادشاہ ہمیش انت۔ او، کم جدا بی، دومی پدے لہتی یک چیزے پاگ سمجھا کہ نا کہ پاگ ہیں، یا کہ نو فرض کن چپل ہیں، یا کہ واسکٹ ہیں، ایشاں شما چون جوڑ کنے؟ آیا مردم چون کنن؟ پیسر آرڈر دیاں یا شما کرا بازیں ورائٹی ہستن کہ مختلف سائز ہے گاں کہ یکی دراجیں نے کہ کسانیں نے؟ طریقہ کار چی ہے؟ شما ساری ہے کہ آرڈر دئیگ لوٹی پہ چیزی ہاتر ہے شما کرا موجود ہیں؟ سائز ہیں، خاص کر واسکٹ و چپلن گوشگا ہوں۔ نمبر۔ ہمے کر مئے استیں کہ ہما موجود ہاں، نارمل ایں، کسے کہ مزیں آں چہ دراجیں قد مئے بلوچانی توکا بازیا نیست ایں، ہما دراجیں ایں گڑ مردمے بیت ما آرڈر گروں نی، بلے کسانیں گونڈواں چہ تو مزینانی باسکٹ مئے گورا استاں، پاگ مئے گورا تیار ہم استنت، پدا لٹ ءَ تے ہچ ناپ نہ لوٹی۔ گونڈوانی ورتا استن، مختلفیں ایج ءِ، گونڈو کسانیں ایج ءِ گاں۔ کل ایج ءِ، مطلب، ایج ءِ کہ پاگ، ہمے واسکٹ انت، اے مارگو تیار ایر انت۔ پدا کہ چکانی یا لیڈیز ءِ گد استاں، عام بازیں تیار استاں۔ پر لیڈیز ءِ گدانی اے مسئلہ استیں کہ لیڈیز یک شے وتی وت پسند کناں، یک کلرے یا رنگے وت پسند کناں، ما ہمانی آرڈر سر ہم جوڑ کنوں۔ آرڈر مئے کاریگر استاں، ہمانی ما کم اش کم ما ٹیم گروں۔ اگر یک گدے جوڑ کنی، چار زالبول ہوار بن جوڑ کننتی، کسی آستینے، کسی دیگر چیزے تکی، تو ہما تقریباً 10 یا 15 یا 20 روچ ہم جوڑ کننت۔ گڑا ہمینگت ما آرڈراں گروں جلدی نا۔ اور دومی مئے پرس انت۔ مطلب، آرڈر بدیاں، پچ، گڑا 10 روچ تا 15 روچ سر تیار بیتیں، اگر تئی کرا اویلیبل مبی۔ ہما بی کہ ما گدے آنچے گندو کہ کجام وڑے نے نا، کم کار زیادہ بیسیت، کم ٹیم زیادہ گرے۔ اگر کم نی مئے مشرقی تے ہفتہ روچ، ہفتہ ہم تیار بنتاں، 10 روچ ہم تیار بنتاں۔ او گڑا فرض کن، شما طریقہ کار چی ہیں؟ یکی وہ ملک تہا ہیں کہ شما رہی یکی آن لائن آرڈر کن، یا یکی ڈنا نشتہ، شا مطلب بلوچستان چہ ڈن گلفاں باز استاں، امریکہ، یورپ استاں۔ مرچاں بازیں مردم لوٹی کہ ما بلوچی پچ کراچی منی خیال یکی استیں، ما وت آرڈر کرتہ باز رندا۔ باقی بلوچستان تہا منی خیال اولی تئی ہیں کہ آن لائن سسٹم شروع کرتہ۔ گڑا شما اے سسٹم وتی حل کرتہ کہ ڈنے مردم یارا کہ فرض کن ضرورت بی امریکہ یا یورپ آ چیزی بلوٹارینی ارش چون رسائی بی؟ بالکل سر، یک گپے ما چہ کریکشن کناں کہ ادا بلوچستان توکا نی بازینا شروع کتا اے کار، لیکن ایشی کہ ما بازیں آئٹم ہوار کتگ انت۔ ہر کسی ہر کہ یک چابی چینے ضرورت بی، عام آئی رسیت، بلوچی ہما آئی رسیت۔ تو 20، 22 آئٹم ما ہوار کتگاں، دومی است انت کسے خاصیں چی آں؟ اے دگہ چے چے مخصوص انت تو ایر کرتا آئٹم؟ فرض کن کہ آنی سر پرساں، چپلاں، تو لو گوشت نام نا؟ ہاں، پرساں، چپلاں، ٹشو باکساں، تسبیحاں، چابی چین انت، چابی چین دو سائیڈ زینگ انت۔ مئے دوچ، لاڑی وال دوچ ہم استاں، ایشان مدرک گوشن با ہمانی استاں، ای تے نزدیک ہم ایشان بچار کی، ای جسیاں تے نا، تے ای وڑی دستاں۔ پدا لٹ ہمیشہ، انت، ہمیشہ پیش در پدا؟ ای سر ایشی، ایشی تے جسیاں، ایشان ہاں۔ اے وڑے، ہاں، اے تسبیح، تسبیح نے۔ او، ایشو، ہمیشہ۔ ایشان، اور کیچین ایشانی جوڑ بنتاں، پرس جوڑ بنتاں، بازیں ایشانی ڈیزائن استاں۔ مشان کہ منی یاد منا نیاگاں کہ 20، 22 آئٹم استنتاں۔ اے پدا منی ایر انت، جیولری باکس انت۔ جیولری باکس، ظاہر ہے اتنی نوکیں شے یاد کنا۔ پیشا تی نیستاں۔ تو ہمشی پیش داشت کنے نزدیک ہستیں جیولری باکس؟ پیش دارن۔ اے جیولری باکس انت، ایشی سائز مزن ہم بوت کننت، کسان ہم۔ اے اندر نی، ایشی تہا اے وڑا ایر کنے جیولری چیزے بند کنے۔ اے چی چہ جوڑ بوتا؟ وت جوڑ بوتا، اے چیزے پدا اشتر کشیدہ کاری کرتا؟ سر، ایشی سر کشیدہ کاری ریگزین سر بی۔ ریگزین سر ایشی کشیدہ کاری بی، پدا اے فٹنگ بنتا۔ ریگزین انت۔ پدا فٹ بی، جوڑ بی، تیار بی۔ سر ایشی کنڈی دوچیں، اے مئے سبی لاڑی دوچیں۔ پدا اے چیزی والٹ، اے والٹ من ترا نشان دے۔ اے والٹ انتا۔ نام لکھتگ، او۔ اگر ہر کسی گوشی کہ ما نام لکھائینوں، چی ہما ایش ما چار پنچ روش درو۔ اگر تیار نہیں کسی گوشی، اے وڑے مار باز تیار آئی رنت۔ بلوچ ہے، بلوچ مار باز بابی گا۔ ایشانی چیکا اے والٹ ہے، اے والٹ قیمت چیکس ہیں؟ اے سر پاکستانی ایشی ہے 1100 کلدار ہے۔ اے والٹ ہے اور مستریں چی ہاں؟ پرسانی ہوا کہ جنی آدمی پرساں یا ٹیشو باکس آئین قیمت چیکس ہیں؟ ٹیشو باکس، اے جنی آدم ءِ پرس ایں۔ ایشی، اے دو سائز ءِ کانت۔ تو اے پاکستانی اندر ایشانی گوشاں کہ اے 2000 روپیہ انت، اے ٹیشو باکس انت، اے 2000 انت تقریباً۔ ایشانی سرا نام ہم نبشتہ کنیں ما۔ بازیں نوڑیں چیز است، ایشی اے نام ما نبشتہ کتا ایشی۔ یا اے بیٹھکانی توکا یا گاڑیانی توکا یا ہوٹلانی توکا ایر بنتا۔ او۔ اے پدا ہینڈ پرس انت، زالبولانی آں۔ اے ہینڈ پرس انت، ایشان توکا موبائل مان کنا، I D کارڈ یا دیگر چیزے، اے ٹریڈیشنل ہے، اے تو بلوچی پرس انت۔ ہمیں وڑے بازیں چیزاں۔ آن لائن تو انٹرنیشنل مارکیٹنگ حوالے تو چی گوشت گڑا شما تک کجا سر بوتگے؟ مردم زورگاں چہ بس، سیٹ اپ است، لیکن ما کہ ہر کسی کہ آرڈر کنت، ڈیلیوری چارجز افورڈ کنت، ما را دینے بلوچ کہ نندوکاں، ہما اے وڑے شیاں پسند کنگا، ہما ما را دیگا نے۔ لیکن باز مئے پاکستان ءِ توکا ڈیمانڈ است، ایدا ڈنا کم ہے۔ شما کجام علاقہانی، بس کم بازیں علاقہانی تے لہتیں چیز بن مشہور باں۔ نہ، مطلب یک علاقہ یہ مشہوریں چیزے بھی ہمے علاقہ ہما چیزے نام زانگ بھی۔ اے وڑیں کجام علاقہانی شما مشہوریں چیزاں جوڑ کرتگاں؟ مثلاً؟ سر، سری تا شما شروعات وسی اے لاڑی ءِ گاش کدا، اے مئے شاعری توکا موجود انت، لاڑی دوچ کہ استے نا، لاڑی ءِ جتی، شاعری تی شاعراں بازیں نا کدا، بانک سیمک ءِ شاعری استے، نتا ءِ سیمک ءِ، ہمیشی توکا بلوچی لاڑی ءِ استے۔ پدا ما ادا شالا چہ بازیں چیز زرتگ انت، سبیا چہ زرتگ انت، ادا نزدیک ءَ مئے مستونگ، مستونگ ءَ چہ ڈیرہ مراد ءَ چہ زرتگ انت، کلاگل ٹوپی ڈیرہ مراد جیکب آباد ءَ چہ۔ پدا ہما چیزے کہ اے لٹ انت، ڈیرہ بگٹی ءَ چہ، کوہلو ءَ چہ ما زیرگا ایں۔ پدا کہ اے مئے ٹریڈیشنل شے است، مکران ءِ دوچ انت، مکران ءِ دوچ مئے گوشن کہ بلوچستان یا بلوچانی توکا کلش ٹریڈیشنل یا مشہور است مکران ءِ دوچانی حساب ءَ۔ آیا انی چوشیں ہنر ہستن کہ آ پیسرا گار بوتگاں کہ آنی جوڑ کنگ یلہ داتگش یا ختم بوتگاں، شما پدا آیانا دیما آرتا یا دیما آرگے سوچتا یا کار کنگے آنی سرا؟ بالکل سر، باسکٹ تئی ختم بیسگ سر، ایشانی ای کستے ای باسکٹ مری والے، ایشی کاریگر بالکل نی ختم بیسی شدگ سر۔ آنی دلچسپی ختم بیسی ایشی کہ ای شے با نوی گے سنت، ظاہر قسمت ایشی ما توکا یکی آرڈری پیدگے یا نیاگے ما ہمیں کار ہم اشتو داسا۔ نی ہما یک مردمی ہستے، مچا نندوکا پدا ما ہما یار پولیسو کشتا سبی میلہ دوران آنا۔ پدا اشی کہ با نوی ما کار دیشتو داسا۔ من گوشتا کہ ایشا من تیاں زیران تو ہرچی کس کہ جوڑ کنے، ای مئے کلچر اے، ای مئے گار بایدے مبنت نا۔ مشین توکا بازیں شے جوڑ بیگاں، نی بلوچی ڈریس جوڑ بیگاں یا دیگر چیز، مشین والو ہمان ڈیمانڈ نہیں کہ مئے وسی دست شیاں راست۔ بلے آن مئے کلچر ہے، مشین آسانی کدا، ارزانی کدی کہ دومی راجانی واسطہ، دومی قوم ہما مشین والو آں۔ تا شاید ٹک ٹاک ءَ سر گندئے کہ بلوچی ہمکر گوت کہ دری ہما زالبول کنگا انت، ہمے مشین والو کنگا انت، 4-5 ہزار ءَ گتو بس گورا کنگا انت۔ مئے بلوچی 50 ہزار ءَ ہمے نہ ونت نا۔ ہاں، وتی کلچر ءَ پروموٹ کنگ ءِ خاطر ءَ۔ یک ایشی کہ تو یا فزیکلی تو باز مردم کاراں کہ شما انی ہما مٹیریل آں جوڑ کنگ ءَ کہ بلوچی آں، بلوچی زانگ باں، جتا جتا علاقہانی مردم ہندے۔ بلے چونا سوشل میڈیا ءِ دور انت، تئی خیال ءَ تو وت یک مطلب ہمے فیلڈ ءِ مردمے ءَ گوں، تئی خیال ءَ سوشل میڈیا ءَ بلوچ ءَ وتی کلچر ءِ پروموٹ کنگ ءِ ہاتر ءَ چنچو حد ءَ تک کار بستہ یا کاری بندگ ءَ انت؟ سر، بلوچ ءَ داکو ضرورت انت کار کنگ ءِ دو شیانی سرا، کلچر سرا، زبان سرا۔ ہمیشانی سرا داکو کار کنگ ضرورت نی۔ اے نہ کہ سی بس ختم بیسا۔ 1-2 مارچ بلوچ کلچر ڈے بیگیں، ماشون کہ عید جوان ہے۔ بعض مردم ایشی ہما روچ کان تنقید کنگ کہ یک روچ بلوچ، اے یک روچ بلوچ نہ، اے ما دنیا ءَ یک انچیں کہ مئے پجارے است، ما یک قومے اوں۔ تو ایشی ءَ بعد ما تنقید مکن، ہما روچ کہ نزدیک بی شم کہ دو روچ بلوچ یا یا روچ بلوچ آں، اے وڑا نہ ایں۔ بعد مار وسی اثرات، مار وسی کلچر ظاہر کنگی۔ اگر ما شہر ءَ در کئیں تے یک واسکٹے کنوں در کئیں یا یک کلاہے کنوں در کئیں یا بلوچی چبٹے کنوں در کئیں، کم از کم مئے پجارے بی کہ ما بلوچ اوں۔ ایدا نہ ما بلوچستان توکا نہ یا ما درا برئیں، سندھ ءَ، پنجاب ءَ یا دومی کے پی کے ءَ یا دری ملک ءَ برئیں، مشن کہ ما سی پجارے کم از کم ظاہر کنوں۔ دومی تو مئے چلو ما است زبانے، مارا است، ما زبان ءَ بعد ہر ہندے ءَ برئیں کہ مئے بلوچستان توکا زبان وسی نہ کنن، رواں اردو ءَ گپ کناں یا دنیانی زبان ءَ گپ کنن، تو مشن کہ ہر کسے بی، دیمی مردم بلا، ہر کسے بی، مئے بلوچستان ءَ ما اودا بلوچی ءَ گپ ءَ بعد کنوں۔ ما وتی پچ پوشاک انت، ایشاں نہ وشوں، مئے کسانیں کہ چک ہستاں، ما ہما گوں ہواری ءَ برئیں دری علاقہ ءَ، ما وتی بلوچی جراں گڑا تو بروں، ما دیر مئے پجارے بی کہ اے بلوچ انت۔ تے اے وڑا من تو ہر ہندے سر رواں، اے نی من کسانیں ٹریننگ اسلام آباد ءَ شتگاں، ما وتی بلوچی پچ پوشاکاں شتگاں، مردم باز خوش بیت، فوٹواں گرگ ءَ انت کہ اے بھائی بلوچستان ءِ مردم انت۔ ظاہر ہے بلوچستان ءَ اودا مردم باز آں، لیکن وتی کلچر ءَ کس نہ کنگ ءَ، بلوچ گل خاص کر نہ کنگ ءَ، دنیا ءِ کلچر است انت، تاکو ما وتی کلچر ءَ دیما بیاروں، ہمے وڑا۔ او بھی کلچر ءِ زبان ءَ کہ تتی ہستی ہے، ہما ترا احساس ءَ دنت کہ تو ہست ئے نا دنیا ءِ تہا۔ یا تو فرض کن انی چون کرے گڑا چون مردمانی، کسٹمرانی من گپاں کہ آیگ آیاں بازیں تعدادی آتن، شوی ٹائم پیریڈ ہم دیر ہیں، مطلب چو آرڈر بوگ آئیں؟ ہمائی ءَ چہ اولی انچ بیسگا نا انٹرویو، ہمائی ءَ چہ من گوشاں کہ نی 80 فیصد ہمے کر مطلب زیادہ بیست شتا۔ مردم باز آگاں، انتہائی باز آگاں کہ مئیں کاریگر ہستاں۔ اول ما چاروش ٹیم داسا سے یک پرسی واسطہ، نی ما تقریباً ہما شما ہمے ہفتہ یا ہشت روچ کاریگر ہم ودینتگاں، زیادہ بیستگاں، لیکن ایشانی ڈیمانڈ باز زیادہ بیست شتا۔ ہر علاقہ ایشانی وسی یک آنچے ٹرینڈے چلگیں کہ بلوچی شیانی، تے گڑا مشک مئے کلچر نی دیما روگیں۔ گڑا شمئے بزنس ءِ حوالہ ءَ ریٹرن پالیسی چون ایں؟ ریٹرن سر، ما ہما روچ ءَ سر ءَ گوشاں کلاں کہ اگر شمار پسند نہ بی، ہفتہ 10 روچ یا ماہ رندا منا روان دیتی، ما شما ہما ٹی سی ایس ءِ زر ہستا نا، ہما ریٹرن کناں۔ الحمدللہ منا ریٹرن نہ بی، ہر کس ایک سرا منا چیزے گرگے نا، ہما 3-4 سال اچ منی ہما ریگولر کسٹمر انت، وہدے چیشے زیراں، وہدے تسبیح زیراں، وہدے ٹشو باکسے، لیڈیزانی چیزے سامانے، ہمے وڑا ہما اولی کسٹمر۔ اگر ریٹرن کنگے کسے یار موڈے بیسنت، مشاں کہ مئی سامان دوبارہ ہما کسٹمر نیانتاں، ایشی ہم فراڈ ہچ نہ کناں۔ مشاں کہ سرا برے شما منی پیجا وزٹ کنی، نی مردمانی ہمے کر ٹرسٹ بیسا کہ منا زراں پیش را دینت، من ڈائریکٹ اکاؤنٹ ءَ را دیگانی بس۔ ہمے وڑا ایں۔ جوانیں گپے کہ یکے ایش کہ جلد زوت میں انٹرنیشنل شمئے راہ آسان بباں۔ تئی خیال ءَ یک جستے ترا آخر ءَ کناں گڈسر ءَ کہ تئی خیال ءَ یک راجے وتی کلچر ءِ دیما برگ ءِ ہاترا، مطلب چے وڑا وتی کلچر ءَ دیما برت کن؟ کلچر ءَ ہمے وڑا برت کن کہ سری وتی لوگاں ہنر ءَ بیارنت۔ ہنر مئے گار بیان ءَ روگے نا، اے دوچ گپ گار بیان ءَ روگا انت۔ تہ ہمے شیاں وتی ہم و جوڑ کنگا شروع کننت۔ ہر شے کر کسے کئے، اے یوٹیوب دور من گوشاں کہ بازیں بلوچی چیز، بلوچی کپتی آنت۔ بازیں زالبول ہستن کہ پنجاب توکا نشتو مئے بلوچی جی ہیل گتگ انت۔ ہمرگی مردم ہستن، من ترا ماشانی اچ دیم مئے بلوچاں زبان نیست، بلے آ بلوچی جی ہیل گتگ ہمے یوٹیوب ءَ چی پاغانی بندگ ہیل گتگ انت۔ مشک مارش مکن ڈیمانڈ ءَ۔ ما صرف ہمے کنوک، یک منی نیت کسانیں من گوش کہ انکم دی ادا بیگیں، من کلچر سرات من ہمے ذہن ہے کہ من کاروبار زیادہ من کلچر کنڈا برانی۔ پدا گڑا نی الحمدللہ یاں چی 20 سال۔ مشان کہ مئے بلوچ ہر رندے نندوکاں ہما سرا اے نی ترا ہمودا تو گوشے کہ ترا یکی زالبولے جوڑ کتو داسا ہمودا نشتگیں کینیڈا آگا۔ اے تو وشی اے گپ کہ اے وڑے مئے ہست انت گوارگل کہ شیاں جوڑ کنگا ڈنی ملکا نشتو مشان کہ باید بلوچستان ءِ بلوچ گلد یا ہر ہما ہند یک بلوچ نندوک انت، ہمے وڑیں شیاں جوڑ کننت، وتی کم از کم لوگانی زینت کننت، وتی گسانی زینت کننت۔ چونا بلوچستان ءِ تہ بازیں شما آرٹس ءِ سرکار ءِ، شما جند وانندہ ایں، مطلب شما ہمے بلوچستان یونیورسٹیاں، ہمے ادارہانی تہ شے دراتکگیں شریں شریں ڈگری گوں، اور پدا بلوچستان ءِ تہ بازیں کلچرل سرکاری حوالہ ءَ من گپاں کہ یک زمانے گوں این جی او استاں، بلے مرچاں سرکاری بازیں کلچرل ڈپارٹمنٹ استاں کہ کار آیاں، آرٹس کونسل ءِ شکل ءَ کار آیاں۔ یا کہ یونیورسٹیانی تہا ہوں اے وڑیں ڈپارٹمنٹ استاں، یا شمارا چوشیں لنک یا کمک ءِ ہمراہداری ءِ اے وڑیں جاگہیاں چہ یک ادارہ ءِ نیمگا، چاہے ادارہ سرکاری بہ بیتیں یا کہ بلوچانی جند، بلوچ جندان قومی نہیں، بلے یک این جی اوز ءِ یا دگہ چوشیں کسی کرا کمک ءِ آفر ءِ نزیکی ءِ چوشیں بوتا یا نہ بوتا؟ بدقسمتی ہمیش انت کہ ہر کسے کہ کارا کنے نی، ما بازیں ورنا مئی ظاہر ہے اے فیلڈ انت، ما بازیں ورنا مئی ایکسپو آنی توکا یا دومی ہندا ملاقات بی، خاص کر مئے بلوچ بیلٹ ہے، مکران بیلٹ ہے، فوٹوگرافر انت، مزیں مزیں یوٹیوبر انت یا ٹک ٹاکر انت۔ مئے گورنمنٹ ہما نہیں کہ چہ ورنانی کمک ءَ کنت۔ ہما پروگرام گورنمنٹ سطح اش بیگ انت، گڑا ما ہمے وڑیں مردماں دعوت دیگا کہ وسی نزدیکی اناں لوٹائینگا، حالانکہ آنی ہچ معاشرہ اندرا یا کلچر اندرا یا تئی سوشل میڈیا اندرا ہچ خاصیں عمل دخلی نہ بی۔ ہما پروگرام نندیں تو گڑا لیپ ٹاپ دیگا انت یا چیزے دیگا انت کہ ایشاں مزنیں کارے کتہ چیزے۔ اے وڑا نہ انت۔ باید گورنمنٹ ایشی چکا یک ریسرچے کنت باقاعدہ کہ گندی کہ آیا کئے مردم ادا کارا کنگے، کئی فالوور انتاں، کئی زیادہ چیزانی ڈیمانڈ ہے، کئی زیادہ چیز جوڑینگے۔ تو ہمار برا چی چہ سہولیات دینتاں یا قرضہ اسکیم دینتاں تاکہ ای ورنا گل دا دمیار دے چہ اے کاراں بیارنت اور وسی لوگے دے انکم کما نوکریانی ڈیمانڈ انت مکن انت۔ وتی لوگا ننداں، آرام ءَ گوں وتی کاروبار ءَ کناں، وتی لوگا یا یوٹیوبر انت، وتی علاقہ ءِ بلوچستان ءِ خوبصورتی ءَ یا تئی دنیا خوبصورتی ءَ پیش دار انت۔ اے وڑا باید گورنمنٹ ءَ کنگ لوٹ۔ مکران ءِ نیمگا انچو کہ تو گوشت کہ مکران ءِ دوچاں باز مشہور آں، مطلب شما اودا شما رابطہ ہستے مکران ءِ دوچانی تہا کہ مردم کسے ضرورت بی یا آرڈر بداں، چو کہ بلوچستان ءِ تہ چہ جدا، چو کہ تو گو کہ کوہ سلیمان ءَ جدا ہیں، سبی ءَ فرض کن تو رہے، اودے وتی یک مخصوصیں دوچے اور ہما دوچانی طریقہ کار، یا مکران ءَ وتی ہیں، کولواہ ءَ فرض کن، اے دوچ زمانگ ءَ مشہور بوتگاں۔ نو اگاں کسے ترا شمارا انچو آرڈر بداں کہ مارا فلان ہما دوچانی نام کہ ہستاں کہ منا اے دوچے جامگی لوٹی، یک شما دا پورا کنی شاہی ڈیمانڈ ءَ؟ بالکل سر، من گوشاں کہ اے ٹائم ءَ ما کوئٹہ نشتیاں تو ما کوئٹہ شہر اگر تو بروئے تو گوشے کہ منی مکران ہے نا، ادا مئے زالبول گوار یا مات ادا وانندہ ہے۔ ما وانگا بس زیادہ کیچ ہے نا وانندہ ہم چہ پاکستان ءَ آنچے ہم داتکا کہ ہشتمی نمبر ڈویژن ہے۔ تو ما شہر ءَ رنگ گندیں کہ شہر ءِ توکا ہمے اسٹوڈنٹ کہ ہستاں بلوچی دوچاں کدی ءَ مارگاں تو ما سمجھیں کہ منی مکران ہے مئے۔ ادا کوئٹہ ما، ادا مردم بازیں مارگا ہستاں کہ ملسیاں کہ دوچاں کنگاں۔ اسٹوڈنٹ انت وتی پڑھائیات کنگاں، ادا وانگا دستاں، رہائشات کدیاں، ہاسٹلانی توکا خرچہ وتیا دوچاں ہمیدا خدا چی برابر کنگاں۔ پدا مار کسے مکران آرڈر دات، مکران ما ہمیدا شال توکا جوڑ کنائینوں۔ ادا نندوک انت اسٹوڈنٹ گل بازیں ادا ہزارانی حسابا وانگا دستاں وتی اے دوچاں آرگاں دیما کنگاں، وتا جوڑ کنگاں یا چی مزدوری ہم جوڑ کنگاں۔ جی، منتوار آں شمئے، شما وقتی مارا دیوان ءَ شمارا شرف دات و شما معلومداری دات۔ اور ما امید کناں کہ مئے چاروک اوں سرپد بوتاں، دیستنت اش، اور بازینے پیسرا اوں صحیح ایں، بازینے گندگ لوٹی، کجام چیزے کہ لوٹی اور اویلیبل شمئے کرا است ایں، بلے یک بری شمئے لک لک منت۔ جی شرمندہ، شما چارگا ات، اشکنگا ات، ما گپ کنگا اتاں بلوچی کلچر ءِ سرا کہ بلوچی دستکاری ءِ سرا۔ بلوچانی تہ بازیں ہنر ہستاں کہ آ گار بوتگاں یا گار بوگاں یا گار بوان رواناں، یا کہ ہما کوہنیں چیز کہ ہستاں کہ آ گوں نوکیں دور ءَ نوکیں زمانگ ءَ اپڈیٹ کنگی آں۔ چوناہا اگاں تو چارے کہ بلوچانی بازیں چیز تو آں قومی سرمایہ ہم گوش کرت کنے کہ پیرینانی کرا لہتیں ہستاں کہ بازیں ہڈانی تہ چارگیں، یا کہ استالانی تہ چارگیں، یا کہ بلوچی ہما زمانگاں کہ موسم چون، استار چارتا کہ موسم چون باں، ایشانی ریکارڈ کنگ، ایر کنگ، یا کہ ہما ہنر کہ دستکاریاں آیانا ہوں سیو کنگ و آرگ و ریکارڈ کنگ، اے ہوں یک قوم دوستی، اے ہوں یک مزنیں کارے۔ ہر کس کہ کجام کارا کرت کن وتی راجی پجار ءِ ہاترا باید ہما کارا بکن۔ گوں ہمے دانکاں دیوان وہد باز آسر بی، زندمان وش با۔